ادا پرچا؟ بل هم اليوم مستسلمون۔ نا، مرچی آیاں وتی سلاح دور داتگ انت و وترش اللہ سپرد کرت۔ چیا؟ زانہ کہ دگہ راہے نیست، ہچی بوت نہ کنت۔ من نے شر و نہ من نے شر، دگہ نوں تو شتگ ئے چپا۔ پدا یک دگرا ڈوبارنت، ملامت کننت۔ ہمے پیشونک کہ ادا دنیا ءِ چار روچی زندگی ءِ تہا مردمانی گمراہ کنگ ءِ سبب بنت، اے وتی ہما رندگیری کنوک و وتی ہمراہداری کنوک و چاپدر و کڑیان ءَ گوشاں، بل لم تکونوا مؤمنین، شما وت ایمان قبول نہ کو۔ مئے ہبر انکہ نہ، ما وتی زور جت، بلے شمارا وترا چہ اللہ ءِ ہبر و گپ و حکم و فرمانانی بدلا مئے ہبر دوستر بوتن، شما مئے راہ زور۔ وما كان لنا عليكم من سلطان، حالانکہ اگر بچارے اے ظالم و جابر پہ اللہ ءِ بندگی ءِ خلاف ءَ وتی زور ءَ کار بند۔ زور و تماہ، اے دو سلاح انت اے ظالمانی کہ اللہ ءِ بندیانی خلاف ءَ اشانا کار گرن۔ بلے اودا گوشن کہ ما لكم علينا من سلطان۔ وما كان لنا عليكم من سلطان۔ مارا شما سرا ہچ پیمیں مستری و واجکاری نیست۔ یعنی تا دمانی کہ انسان زندگیں گندی کاری نبی۔ اگر آ حق سرا انت، ہما چیز سرا وتا پہ کوش دنت۔ پہ کوش روگ، اے ہم یک طاقتے و توانے انسان ہے۔ چنکدر فرعونیاں کشت، نتیجہ چی درا؟ شما ہم ہمے پیم پکرت، مقابلہ پکرت، مئے دیما دراتین۔ بل کنتم قوما طاغین، شما وت اللہ نافرمان و اللہ حدانی پروشوک اتت، نوں ناما مئے کن۔ مئے یک بوت یک چیزے۔ ما اہتا و گوشتا ہنچیں ہبر کہ اللہ دین خلاف بوتگا، اللہ رسولانی، پیغمبر رسول اللہ صلی اللہ علیہ وسلم خلاف بوتگا۔ بل شما پدا وت مئے گورا کپتگ وہتگی۔ ما یک پلیٹے، یک تالے بریانی، چنڈکے گوشت شمئے دیما داتہ، پہ بشی شما وتی ایمان باینتہ و پیداک۔ وتی شما وتی جند ات۔ مئے یک چوہے کنگ ات شما نہ، چونکہ یک درسات شمئے دیما و اہل ایمان یک کچکے اوشتاتہ، مردم نان ورگ بی، تواری کنتی، ایشا گوشن چو چو، ما شما بلوچی گوشن، لہتے علاقہ ہیں، دگہ نزاناں، مئے منطقہ ہے اصطلاح ہے۔ ات تچان بیت کہ چنڈے نانی دیما دور دے۔ ہڈکے چیز۔ مئے ہمے چو کنگ ات، شما وت اہتے، مانا ایشا کہ شمئے دل تہا ہمے چیز پیسر ہست ات۔ اگر ما بوتیں، شما چو دم سرینان نبوت نہ اہتے۔ گڑا یک واجہ یک آیاں کہ دم برنی سینگا سرینان بنت و کایاں۔ بل طبیعت ہما کچکین درسات اللہ کلام دیم۔ بل کنتم قوما طاغین فحق علینا قول ربنا۔ نو مرچی اللہ قول مئے بابتا اہتا و ثابت بوت۔ اہتا و اوشتاتا اللہ حکم خبر۔ ما گوشتا چی چیزے نی، نو آ مئے ہبر و نہ بو۔ بوت ہما کہ اللہ ذوالجلال لوٹتا۔ مرچی اللہ ہبر اہت و اوشتات۔ ما دوبارہ زندگ کنگ بوتیں، میدان محشر بوت، حساب و کتاب دمان و لمحیاں۔ و مئے دنیا تہا ہمشت کہ فاغویناکم انا کنا غاوین، انچو کہ ما وت رد کپتتن و شیطان مارا چکاپتت، ما شمارا ریپینت و رد دات و وتی گورا آو۔ و اے دور زمانگانی، اے پارٹی، اے لیڈر، اے مردہ باد، اے زندہ باد، اے جلسہ، اے جلوس، اشانی بابت فکر بکنے۔